گوں شمئے چاپاں دعوت دئیگا حیات شوکت۔ حیات شوکت پیداک ایں اور باز دلچسپی ءَ گوں ما گوش بدارتے۔ واجہاں، درستاں چہ پیش ما ادے دوئیں سنگتاں ءَ اے تنظیم ءِ سجہیں سنگت ءَ دل ءِ جہلانکی ءَ مبارک بادی دیں کہ آہاں منی وڑیں نزانتکارے ادا لوٹائینتگ ءُ اے اسٹیج ءِ سرا مرچی چنچو شرپ داتگ۔ نظمے چو اے وڑا انت ءُ آئی ءِ عنوان انت میری ءِ کلات۔ من گوشتگ کہ بیلاں گر شما شیوارے، بیلاں گر شما شیوارے ءُ گالاں شر منی گوشدارے، یاتانی زرا گبارے، یاتانی زرا گبارے، پیشی دپتراں پلگارے، عہدی کسہاں گیرارے ءُ دمبا میری ءَ بیاچارے۔ پنو ءِ کلات نامدار ات، شہر ءُ کوچگ ءُ بازار ات، آ وہدا کلات ڈولدار ات، ساپ ءُ سلہ ءُ سینگار ات، مسک ءُ عنبر ءُ آتار ات، وشیں زیملانی توار ات، افسانہ شد ءُ انزار ات، ارو ڈاچیاں کوار کوار ات۔ کیچ کور ءُ نہنگ ءِ ہار ات۔ ارو ڈاچیاں کوار کوار ات، کیچ کور ءُ نہنگ ءِ ہار ات۔ ہر شپ مہتراں کوکار ات، اڑے برنجانی مدام شرتکار ات۔ ہر شپ مہتراں کوکار ات، برنجانی مدام شرتکار ات، ءُ مچانی بنام بروار ات، اوند ءُ کپات ءُ کار ات، اڑے ملک چو میتگاں بازار ات۔ بلے مرچی آ کلات بیکار انت، نام ءُ آ توارے گار انت، آ پیشی چاہ کدوہ بار انت، توکے زمت ءُ سیاہمار انت، نامے شت کجا یادگار انت۔ اتک انچیں بزاں یک دورے، براتاں گوں برات آزار انت، ننکہ نوں کلات رنگدار انت، ننکہ نوں کش ءُ پہناتے سرسبز ءُ گل ءُ گلزار انت، ننکہ مہلکائیں کاڑاں سسی ءِ پدانی کار انت۔ یاتاں کپتگوں پیشی من، شوکت چہ گماں بیمار انت۔ History Maker Balochi.